سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي ابستدالو زيناتات اب كندا بتي امونغ ايرتراويان تفتير زنبر عقرقر اب العلي 11 ايرتراويان كبيت كسته مسريتو مهلاو مغلاصو قدام منستر ايثيوبيا ابي احمد مسمرحتي غرابت هاجرات اب سعود عرب من رخابو اب سودان تخايدو اب زلو وق زترأي زسكحكح ترئيتات بزملكت وصي زلو صبصابن اسرائيل مستبشوعات تقمتي حماس زغبرو متقعتي نقل غازيطنياتات معرباوያን هاجرات مخصاصان كالن زتقال خونيو ابزا channel دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتانا دول ملكت كتوقون بخبري يعدمكم أبرز كتما السودان كارتومون أم معرباو زوبا دارفورن كبيد وقع يكايد أبزلو اللقوان بركت زبالو سيفيلاويان كم تقاتلون رئيسات دماء أفقد أوتا دربيهم كم زر رأيين تغاليزو اتيني عين مسخاخر زسكح كيحي بمبال زغالس وترئيت عمل كتم نمع كان زينا أجانس فرانس بريس أبزهبو حبريتا أمونغو سراوي سودانن حيلتات قلتف دقفن أبستفل ليا كتماتا تتهاجر زكايد زلو وقع مليس أن حي لي متسكم زلون تمالح مسكاها أبقوداناتات كتما أمدرمان حيلو كم زنبرق قاليصم حدا نعين مسكر ابزهاب حبريتا دحرتي بحموز تخيد وق رئيساتات وتهدراو كدان زلوسو والقصبات اب غداناتات ماكلاي كفال كتما اندرومان تدربي زرئيلو علم لخاوي تكال سدتنياتات واي اي ام معرباو كفال سودانن اب كفله جزات معرب دارفورن بز تفطر قچت 700 كم زموتو كغلص انكلو بشحات زقصرو كم استفناقل دما حبيرو ات مغلص بتوسخي اب رأس كتما جزات معرب دارفور الجنينه لعل 300 هالواتهم كم زي فلت حبير لا نعين مسخر ابزهبو توسخ حبريتا حيلتات قلطف دقف اب اوان قچت عرب نزيكونو نبرت علامه غيرو يقتل مهلاو يمكسيسم اب كارتم زركب امباس امريكاون حيلتات قلطف دقفن باوم زدقف ملشاتاتن زفصم زلو كبيد غساسب او مسلات كم زحزنو غليصلو حيلتات قلطف دقف غنا تزقربلهم زلو كس بمنصاق ابتي ناي قبيلاتات قچت ياغاطيم زبولو فصامه كم زي تساتفه يغليصو بشحات زقصر سبات كابتي معرباو كفالته هاجر እናተጋደደ زخي زلو قچت نمهدام ابز حلفو حيدت معلتات دوب سغيروم ناب غوربيت هاجر ጫት كم زاتو يفلط ابسوتام بسنكتين شوعت اوارح قصيل زلو كينات بمليونات زغموت زيغاتات تسديدم يمزلو مجمرتا ورح ميازيا امونغو بحيالا جنرالات تهاجر زمرحو سراوي سودانن حيلتات قلطف دغفن دحرز تجمره كينات تهاجر اب كبيت قلولاويا اتيازلا كساب حجي كاب كلتيم وغن عبلالو خوينه زوصا اكل كونت زيله كلتيم حيلتات اب استفلاليه كبابيتات تهاجر كومدما ابرس كتما تهاجر حيال كينات يكايد لو ابز حلف اوارح امريكا سعود عرب ايغادن كالوت اهغراويان تكالاتن اب سودان زلو كينات نمقوراص كزاراربو فتينم كون تنبرو كساب حجغنا فري اي ترخبون ابز حلفه ورح مسكرم اب هاجر كندا كالغاري امونغ ايرتراويان دغفتن تقاومتن دحر زغاطم قچت بوليس مستزنبر قچت بزتحاز مرمراتات كغبر دحر مصنح حجي اب العل 11 شومون بعله اوصي وزل ايرتراويان كسي مسريتو كم زل افليتو اب سيميناو مبرق كتما كالغاري بسنكي بوليتيكاو فحفحه امونغ ايرتراويان دحر استفتر قچت بوليس كندا نزحلفو كلت اوارح حيال زخونه مرمرا كايد دحر مصنحيو اب العلزوم 11 سبات بنعبن كال غبناتن كسي مسريت زلا ازم شموم عدمومن بلكع تغليص زلا 11 كوسوسات ايرتراويان كوينم بوليس كندا خان نزكسك مسرت نزحلف كل اوارح سئلتاتن فيديوتاتن بمزرقح بزعبا منت نايتن ولقسبات كحت الدحر مصنحو ملو حبريتا مس اكبي علاو غير وزلا ابتي بوليس تاختما زرغي وزلا فيديوتاتن اسائلن اتم تخصصتي اباترن يامانن حيزم زرأي خوينم ابتي كاب كلتي امزنبتات 150 زبصح ايرتراويان استساتفوا نعبدما توسختي تخصصتن مدلاي بوليس كندا سألتاتن فيديوتاتن زرقحو حجز يحتت مهلاون ات بوليس علا وغير لا مقتل حلافه نايت ختمه سكوت بويد ابزهبو مغلصي اتا زقومنا يا حيل عمم مز غداي متحزلون والقسبات نمللايا ختسرح صنيحه كمز عينت بحري اب كتما كالغاري بوتا يبلون دحر مبال بحجون 50 اب تعغرغر استساتفو نمللايوم صعرتات يغبر كمزلا يغليصو كبزم حجي كس قريب لهم زلو شمومن عدممن علاو خوين زلو 11 ايرتراويان اتم حموشته بنعبن نحدغኛ علامه اصوار محزن زبل كس قريب لهم زلو خوينو حدغኛ اصوارن حدغኛ علامه اصوار محزن زبل كس قريب لهم الله كالوت كلته دما بنعبي برات محزن عغرغر مفتارن زبل كس قرب لهم كله نموداتا دما كلته دق 49 43 عامتن دما بنعبن باصوار متقعتن زبل كس قريب لهم الله عدمه نايزوم كس قريب لهم زلو 11 ايرتراويان اتزناسه ودي 24 عامت كونن كله اتزعبيه دما ودي 49 عامت يو امللاي ازوم كس قريب لهم
ዘሎ 11 ኤርትራውያን ድማ ካልኦት ነበርቲ ናይታ ከተማ ዝኾኑ ኤርትራውያን ምትሕባር ከም ዝገበሩውን ፖሊስ ካልጋሪ ሓቢሩሎ። እቲ ኣብ ካልጋሪ ዘጋጠመ ፍጻመ ምስቲ ሽዑ ኣጋጢሙ ዝነበረ ፌስቲቫል ኤርትራውያን ምትሓዝ ዝነበሩ ኮይኑ ኣብ ዝተፈላለያ ከተማታት ኤውሮጳን ኣሜሪካን ዝካየድ ባህላዊ ፌስቲቫላት ኤርትራ ንመንግስቲ ኤርትራ ንፖለቲካዊ ፕሮፓጋንዳ ከም ምንጭ ገንዘብ ኮይኑ የገልግል ኣሎ ብምባል ብዙሓት ክቃወምዎን ከለዉ ሰብ መዚ ኤርትራ ግና እቲ ፌስቲቫል ንባህላውን ማሕበራውን ውህደት ህዝቢ ኤርትራ ዘደንፍዕ ምዃኑ እዮም ዝምግቱ። ፌስቲቫላት ኤርትራ ኣብ እዋን ቃልሲ ኣብ ኢጣልያዊት ከተማ ቦሎኛ ዝፈለመ ኮይኑ ድሕሪ ናጽነት እውን ኣብ ውሽጢ ዓድን ወጻእን ክጽምበል መጽንሑ ይፍለጥ። ኣብ ዋዕላ ስዑድ ዓረብ ንምስታፍ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ናብ ስዑድ ዓረብ ገይሽላ ኣብ ዘሎ እዋን ምስ ዝተፈላለዩ ኣብቲ ዋዕላ ክሳተፉ ዝመጹ መራሕቲ ተራኺቡሎ። ክሳብ ሕጂ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ምስ ፕሬዝደንት ታንዛኒያ ሳሚያ ሱሉሁ ሐሰን፣ ምስ ፕሬዝደንት ሩዋንዳ ፖል ካጋሜ፣ ምስ ፕሬዝደንት ጅቡቲ እስማዒል ዑመር ገለን፣ ምስ ፕሬዝደንት ሶማሊያ ሐሰን ሼክ መሐሙድን ተራኺቡ ዘትዮ። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ብዛዕባ ድሌታት ሃገሩ ንባሕሪ ኣመልኪቱ ንባይታ ሃገሩ መግለጺ ድሕሪ ምሃቡ ብወገን ጅቡትን ሶማልን ሉላውነትና ምልክት ሕቶ ኣይ ኣቱን ዝብል መልሲ ተዋሂብዎ ዝነበረ ኮይኑ ሕጂ ድማ ምስ መራሕቲ ናይዘን ክልተ ሃገራት ተራኺቡሎ። ኣብቲ ሽዑ እዋን እውን ኤርትራ መልሲ ሂባ ዝነበረት ኮይና ክሳብ እዚ ዜና ዝተሰርሓሉ እዋን ድማ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ዕላው ገይርዎ ኣብ ዘሎ ስእልታት ምስ መራሒ ኤርትራ ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ኣይተራኸበን። ሚኒስተር መራኸቢታት እስራኤል ሐማስ ንእስራኤል ከጥቅዕ ምዃኑ ኣቐዲሞም ዝፈለጡ ኣብ ቃዛ ዝመደበሮም ምስ ምዕራባውያን ማዕከና ዜና ዝሰርሑ 4 ጋዜጠኛታት ከም ዘለዎ ኣፍሊጡ። ሚኒስተር መራኸቢታት እስራኤል ንማዕከናት ዜና ሮይተርስ፣ ኣሶሺየትድ ፕሬስ፣ ሲኤንኤን፣ ኒውዮርክ ታይምስን ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ትካልኩም ዘለዉ ውልቀ ሰባት ብዛዕባ ሐማስ ዝፈጸሙ ግፍዕታት ኣቐዲሞም ይፈልጡ ነይሮም እዮም ኢሉ። ሮይተርስ፣ ኣሶሺየትድ ፕሬስ፣ ሲኤንኤን፣ ኒውዮርክ ታይምስን ብዛዕባ እቲ መጥቃዕቲ ኣቐዲሞም ዝኾነ ኣፍልጦ ከም ዘይብሎም ግን ገሊጾም ኣለዎ። ከምዚ ዓይነት መሰረት ዘይብሉ ክስታት ንጋዜጠኛታት ኣብ ሓደጋ ዘእትዩ ክትብል ድማ ኒውዮርክ ታይምስ ወሲኻ ሓቢራላ። ሐማስ ብ7 ጥቅምቲ ኣብ ደቡባዊ እስራኤል ሃንደበታዊ መጥቃዕቲ ድሕሪ ምፍጻሙ ልዕሊ 1400 እስራኤላውያን ሲቪላውያንን ወተሃደራትን ክቕተሉ ከለዉ ልዕሊ 240 ድማ ተጨውዮም ናብ ቃዛ ተወሲዶም እዮም። ኣብታ መጥቃዕቲ ዝተፈጸመተላ መዓልቲ ካብ ሓንቲ ትነድድ ዝነበረት ታንክ እስራኤል ዕጡቓት ሐማስ ሓደ ወተሃደር ሰራዊት እንዳውፅኡን ናብ ቃዛ ምስኦም እንዳወሰዱዎን ዘርኢ ቪዲዮታት ተዘርጊሑ ነይሩ። እቲ ቪዲዮታት ድማ በዘን ምዕራባውያን ማዕከናት ዜና ዝተዘርግሐ ኮይኑ እቶም ነቲ ቪዲዮታት ዝሰኣሉ ጋዜጠኛታት ናይዘን ምዕራባውያን ማዕከናት ዜና ከዓ ምስ ሐማስ ካብ ቃዛ ናብ ውሽጢ እስራኤል ኣትዮም ምንባሮም እዮም ብወገን እስራኤል ክስታት ዝቐርብ ዘሎ። ሚኒስተር መራኸቢታት እስራኤል ነዚ መግለፂ ዝሃበ ሓደ ንእስራኤል ዝድግፍ ኦኔስት ሪፖርቲን ዝተባሃለ ህላወ እቶም ጋዜጠኛታት ኣካል ናይቲ ውጥን ክኸውን ከም ዝኽእል ዝገልጽ ጽሑፍ ድሕሪ ምዝርግሑ እዩ። ሓደ ካብ ቀንዲ ኣባል ካቢነ ኩናት እስራኤል ዝኾነ ቤኒ ጋንቴዝ ብወገኑ እቶም ጋዜጠኛታት ብ7 ጥቅምቲ ንዝተፈጸመ መጥቃዕቲ ኣቐዲሞም ይፈልጡ ነይሮም እንተተረጋጊጹ ከም ኣሸበርቲ ክቁጸሩ ኣለዎም ኢሉ። ድሕሪ እቲ መጥቃዕቲ ናብ መንግስቲ ዝተጸምበረ ሚኒስተር ምክልኻልን መራሒ ተቃዋሚ ሰልፊ ነበረን ቤኒ ጋንቴዝ እዞም ጋዜጠኛታት ብዛዕባ እቲ ኣብ ልዕሊ እስራኤል ዝተፈጸመ ህፃናት ዝተጨፍጨፈሉ ህልቂት ከም ተዓዘብቲ ደው ኢሎም ሪኦሞ እንድሕር ኮይኖም ከም ኣሸበርቲ ክረኣዩን ተመሳሳሊ ኣተሓሕዛ ክግበረሎምን ይግባእ ክብል ተዛሪቡ። ኣባል ፓርላማ ገዛኢ ሰልፊ ሊኩድ ዝኾነ ዳኖን ብወገኑ እቶም ጋዜጠኛታት ኣብቲ መጥቃዕቲ ብምስታፎም ኣብ ዝርዝር ክቕተሉ ዘለዎም ሰባት ከኣትዉ ኣለዎም ክብል ተዛሪቡ። ማዕከናት ዜና እስራኤል የቃልሕኦ ከም ዘለዋ ሰራዊት እስራኤል ኣብ ወተሃደራዊ ክንፊ ሐማስ ንኮማንዶታት ንምቕታልን ንምድላይን ሓደ ኣሃዱ ከም ዝጠየሰ ሓቢረን ኣለዋ። ማዕከናት ዜና ሮይተርስ፣ ኣሶሺየትድ ፕሬስ፣ ሲኤንኤን፣ ኒውዮርክ ታይምስን ብዛዕባ እዚ ጉዳይ ኣብ ዝሃበዎ መግለጺ እቶም ኣብ ቃዛ ዘለዉ ጋዜጠኛታትን ስእልታት ንኸቕርቡ ኣቐዲሞም ዝተገብረ ምድላው ከም ዘይነበረ ሓቢረን። ብተወሳኺ ዝኾነ ካብ ጋዜጠኛታትን ዶብ ሰጊሮም ናብ እስራኤል ከም ዘይኣተው እውን ገሊጸን ኣለዋ። ኮሚቴ ሓለዋ ጋዜጠኛታት እዚ ኩናት ካብ ዝጅምር ብውሕዱ 39 ጋዜጠኛታትን ሰራሕተኛታትን ሜድያ ከም ዝተቆትሉ ይገልጽ። ካብዚኦም 34 ፍልስጤማውያን፣ 4 እስራኤላውያንን ሓደ ሊባኖሳውን ይርከብዎም። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።